أنا بكتنا ميجا بدينا قايشة بدينا في أبا سيقولي أتيهم قرتي قبض شوفي قلي بدان قبض شوفي بدينا ولله لا دوت بدينا في قرتي قبض شوفي ولله لا تمان سمافو غنيناو سيقولي أتو قرتي في لدو خيسا شو زبيست أنسان تمانو خيسا في لد تنافو دوبا قرتي يا إخواني وانجي رسول الله صلى الله عليه وسلم رواية قرتي ترمذي في نسائي في ابن ماجه في محمد ودي سريرتي وانجي إني لا أصافي النساء أني دبرتي أركم فودو أنجي رسول الله جبر تنافو دوبا قرتي دبرتي أركم فودو أما قرتي جزي آسيستو قادمات ويتهاسيستو تليفونان dhiiroo gartee isii hojii wayitaasoo akkami wajjaasoo isiin loo akkami tottolchiti qooqa qalalalew godha duuba hello eenyu laa ana gaa kiyyaa keeti jaalinilleen sigala yoo namni bira jiraatillee yoo nama gartee akkami adeeroo ettifaa sigale yoo nama faa bira jiraattee inni dubbise adeeroo akkami adeera biraatti beekaru sigale systematic approach jaanii gartee warra wanni godhu laaladu akka gartee namticha dubartiin aayiliin isii toopii beek number 1 ma dhalika naaqisaatu aqli taate aayiliin isii wanni cufti afaanumara dhufaaf akka gartee namticha gartee ol dhufee gartee madabarra ta jaarsiisi isiin biddeena buusu jirti daa'iman beeytaa bikatana wanni tana dasna yetti himu malee dabru anisi sigale gaaf tokko namni naayime kana duuba gartee isiin qibaaba biddeenatti buusu jirti jaarsi madabaara taa'u jira achi biddeena oowwaa kana gartee soogidatti neeyxee bishaan danfaan itti kannitee mi'aawaa san gartee mi furdaa beeytan isin nyaattanii beeytanii beeyta akka isa nyaayuu jira duuba tokko dhufeeti sadaqaa naa buusaa jee ellaa gurbaan kiyyaa isiiti ka gartee isii gartee baasu na'uudhu billah ويتخنا دوبا اتقباته بدينا فوته قباته هاسو جرن هاسو تديريسي دوبا قربان هاسو تديريسي لا يسان بالا أولسيني قاجين خوت أولسيني مالي دلقنا دابجوني رمد دربي خوتو جين سيلا إني قبان قبو دبي مومي قرتي على ديمو جرتنا فيلم قرتي موفي على ديمو كنا قبان قبوني فيلم موفي على ديمو جرو قبان قبو ويتخنا دوبا قرتي وان جتين ما وي خيام باسا قبا قرتي جتين مالي او جين بدينا خنيناني بربري تبوسي جا بربري رتبوسي جا سريو وري تديم سجير رتين سيلي بربري إربوسي جا خاجاي باتكوني هاي ودي أكاسي كونو في ديتين إني موقوتي حجابي هكذا لالدو فيلم أدى قرتي فيلم موفي فيلم واجاي باتي تنافو أفاني ردوفاب ويتيني دولي ونجي يونا ما يدو من جراتي مقاسا ده تاري خوني خمي بيتني قادما غرتي ورقو بانكم نخون خون قادما ورقو بانكم سيلي قادما ورقو بانكم ني خنما ليچو أدير وكم نجي أفيا سنين تدوبا سنجتي هاي غاريبو كان غريرتي أبو أتيلي سمارتي دابر جان دوبا أتي آگي لابر جان سيلي آگي لابر أتي تيان تيان تاجايبات أغرتي كان غريرتي شوف وهكذا دوبا قرتي لابد ويتوجهها سو تليفونا ربي سبحانه وتعالى واننجي يا إخواني سيقولي من غير الخضوع بالقول جتلا فيفته فيا نجيا برقا سقلي وانبرات وانجي ربي سبحانه وتعالى فلا تخدعنا بالقول فيطمع الذي في قلبي مرض وقلنا قولا معروفا ننجي ربي سبحانه وتعالى فلا تخدعنا بالقول جت قرتي لا فيفتي برقا غربا غرادا غدوبا فيا اوكي ماري وما الى ذلك ادي قوقا سغلي برقا جيرتي ربما يو غرتي ايغي فادوغي غافردوغي قوق سغلي سيف تول دغوسني ايغي دوغي يو غرتي سغلي غوغي ديتله ايغي دوغي خاو دي مارابي دوبي سي غرتي خياخي جايبا دوبي جايبا تبر اوسي دو يچا دوبي سيتي هي مال واقبا فلا تخدعنا جاب ربي سبحانه وتعالى فلا تخدعنا بالقول فيطمع غرتيني خجيل الذي في قلبه مرض خغرتي قلبي ساقيت دكم يجو
sagaleysii tanarraa waa fuudha duuba sheeka meera deebisi amma dubartii fakkeenyaa dubartii garii silaa amma fitinaa gariif silaa gartee akka tafsiiran baafne faani goona walaakin immoo barnoota jenneetu malee hagartee silaa isiin irra deebiteetuma guyyaa cufa gartee tafsiira kanarra isummaan irra deebitee gartee baasaa ooltee fedhuu jira duuba abootii yaasan sagalee isii taajaa'ibaati amma tokko gartee akkasitti gartee sagaluma nama saniitiin sannaa kannitu malee jee kafna godhee jira amma amma gaan dubbannu si asirratti himuun taatu beeyta naa kannitu malee jee kafna godhee jira awwayin dalle sheekuma isiiti malee ani awwayi waa kannuu dandee abbaa kiyya tanaafuu فلا تغدأنا بالقول فيطمع الذي في قلبه مرض وقلنا قولا معروفا جتشغرتي كغاريچو جتشغرتي ببريدا سنوان دبدون تناف ربي سبحانه وتعالى دبا وبما يدل على جواز المحادثه وجهها سودا ديمو سيري نجيو تغرتي تغوريك ادما سيغودي ما شاء الله سيف كنجان كلامني اتي وجهها سودا ديسو haajaa faa gartee haajaa akkam akka gartee mee aruuza yeroo tam goonaa mee akkamii bultii isaanii faa hojjaasa'u kara biraa immoo magaalaa biraa seenuu hin ta'u warra magaalaa biraa seenuu jira telefoonaan sigilee wee eeggadhaa dubbii akkasii firraa eege abbaa magaalaa biraa siin hin kutin eeydan kunilleen khalwaa beek khalwaa warra telefoonaan gartee magaalaa biraa seenuu jira warra iskaayipiidhaan magaalaa biraa seenuu jira sigilee لا بد غرتي خنا غرتي ايغچو قبدن اخواني في غرتي ونين غدين نلالا مي جان نلالا بو تندلت انتان جا ميغا بينا ربا توني بو وتندلت انتان اي سيرت امريكا جرت انتان سن تبرام لا لماس هو تنتيكو تنفا ربنا هيره خلاص وما الى ذلك اسكايبي فوتو هذا خايتي فوتو اسكايبي خايبك ما بربان ناني مغالا بك مغالا غرتي تنو وني تيكو مغالا تيكو غرتي فيسبوك جانين مغالات کو فيسبوك لانه فيسبوك دایته تو فوٹو دیتا جایبا دنا تگا فجولے فا کھایا بے کتا یب جے کرتے ہر کا 50 کھاو برے دبے تگا فدیکا ام موت کو کرتے فولینیز ولی شو میں اونی جے اکسی کرتے تگا فدی زنینکا یودوبا تونی غشی گند فوٹو تیرو نسل غشی جایبات غشی ادا تگرتے اجایبات دوبا تنافو يولال تدوب غرتي محادث وتيني وجتهاسو ويتوجاسو لابد غرتي حال غاريرت وان حاجه سنبر خطون كبندوبا حاجه مال فنان حاجه دوبا قادم هذا وجني اسون ونيسا وجاسون يرو غرتي يرو تم فغونا سمرا غونا مواروز غرتي يرو تمي مي استيت لا وخم غرتي اتوني اتا نبرت تنقلت وما الى ذلك وانا كان وما قربرامو دبر غارفني مارنتاني يا اخي اتيري برفا بولتي دربني ما يتان ما تخيب دم جيو ما تخيب دم مسكين تين دغوما سيتي سيله دبرتي غوري تو كوتو كيچا غونان نم تو كو غرتي ونينغ وهكذا لا ندو في رفا بولي رفنا جيم جيو ريبا دورك برخيان تو كو دربني نانجا برغا برنا جالتا بر لبونا باسا شوف جار سمنا ما كان فادا بركيان نجالتا اتين جارتين جالتا برنا جالتا شوف يا اخي كذابك كيبدو لا لدو جارتي فدوبر انا جالتا يا اخي هاي مي اجايبك ابداوت جارتي وي اجايب ديرو كمان جاون نما ارستي بك دوبين تنافو سناتي دوبه تليفوناتي في دغرتي سكايبي سني سياغلتو تا واما تغرتي مغالا ورتي توني ايسا والبرتن جتيني يو غرتي فيسبوك رو والبر رجي نغي تباغي نما غرتي فيسبوك رو والبر غرتي اتيون كنا ننتلا ऐसे वलबरतन फेसबुक इरे वलबर रे या बर गाड़ी तो को रब्बा अतिम बेइतु हाला सा मिस्कीने तो सिगले एगल उफ देमती फारून एगल तिला वल्लाhi अब्बा वल्लाhi सिंजे अब्बा जगी आसो इति बेइता अब्बा ने सोजी आसो वल्लाhi अब्बा मुचा मिस्कीना जाइबा मुचा ने ऐसे जिरा इंग्लिश जिरा या अखी इसी ने मो अमेरिका जिरती रूपा मा कनाडा फा जिरती मुचा मिस्कीना तो ऐसा त करते अगर ते मिस्कीनु मा सा ऐसा त करते مسكين ما سا ترمى كذي إني أسلفون عن سياسة سيا كام فتيفا نبر جانين كام فتا دبرتي إمو إني إياه لا يجوا بيبك إياه لا كرتي لا قال كيس سيقولي ويتو سمكان لا سمتنا لا في سوفي أنا نين كام فتا بركة والله قراد دادا أنا جاكي دي سدوب بسولي جان أجايب والله فر أمتا أدا يا أخي والله كجيبا ني كجيبا في الرأي كي أبدا قربا كناتي لا تملي أبدا نيرو من كنايتي لأنه قربا خنم بيت مسكينة بيت هذا وردين دون
حال قربا غنودون بين لابد حال ساق ورتي سيله يو غرتي اني فاميلي قبات ديرا غرتي لالتي حالي ساكمي قربان كن حالي ساكمي وهكذا اني نو غرتي قرتو ملي في تنفور قرتي ميون تو نما غرتي في دفيد لنمو حالي سيكم جي دبرتي غافت اتي مالي فينغا فنيتيو غافت دوتيلين قربان كن حالي ساكم نما دفي جرجرو ونو مار ابو طبيان ساكم لان تك ديني قبا ايني قبا طبياسا نايما ملي مالك ني قبا في اكاونتي ني قبا في تنغا فدين يا اختا والله يا بلدي والله اكاونتي في مالني مليونير ما سا وما تك سينغوت قربان كن مخينا سدي ابرتي مليونير يو الكنچو فني يچات وبوله يو سيدنا غراسي غبابوله مال فايده سي قبا دنيا نسا دنيا سادي دوباتي جرو غاري جرات لا بد غرتي إيسا كان فراه بچو قبدا حال إيسا برچو قبدا دوبا تنافو دوبا غرتي حال لي غرتي رسول الله صلى الله عليه وسلم إذا جاءكم من ترضون دينه وخلقه فزوجوه جي نما غرتي دين سا جالتن قد أبيا سا جالتن فوسي سادا جي فزوجوه هذا هو تنافو اتياني دوبا غا أما نما خرب يانا غا أما خربيا غا خبيا را غرتي نخا غورانيف خغرتي اسی امریکا جرتو کانادا تی ونی غورانيف جولين تو ولينا غري ابا ول اودا في ابا جالته اما مچانغا وان جون ابا مي يو لالون غبا يو فكينيا بي جيرات غا كموني غورare ميغا فوتو ايرغيتو خيساو تبياتي لالدو فوتو بياتي سي مامانتا فوتو تندوبا غرتي فكينيا فوتو اسی لالو ندن دي ادوغا فوتو ني ايرغيتي يو ارغيتي فوتو دنا غشي كيسه جرا غشي ني بيتني دغو كيسه جرا دوبا دغو نكت كيسه جرتو يوم غراتي داتي فيچا خواجه تنگرتني مي ما جتني غا مقاس